आपका अपना पसंदीदा 5 ٽائيم ويب چينل. بسم الله الرحمٰن الرحيم جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏيائي مڱان سڀني ڏسندڙن پرين پيارن سڪ وارن کي السلام عليڪم دوستو هميشه جيان ڪنهن نه ڪنهن سٺي فنڪار سان گڏ توهان جي خدمت ۾ حاضر هوندا آهيون ۽ اڄ اسان سان گڏ نئون ديري جو تمام سٺو آواز حبدار علي اسان سان گڏ موجود آهي ۽ انشاء الله ان کان تمام سٺا سٺا غزل ٻڌنداسين انشاء الله. ان کان اڳ به آئون سڀني دوستن کي عرض ڪندم ته جن به دوستن اسان جو چينل هينئر جوائن ڪيو آهي ته مهرباني ڪري اسان جي چينل کي لائيڪ ڪندا سبسڪرائيب ڪندا شيئر ڪندا ته جيئن اسان جو هر ايندڙ وڊيو سڀ کان پهريان توهان تائين پهچي. دوستو عرض ڪندو هلان ته لاڙڪاڻي مان ڪنهن دوست اسان جي چينل سان هي ڪاپي ٺارايون آهن کوڙ ساريون ڪاپيون آهن ۽ هي في الحال لاڙڪاڻي جي شهر ۾ ملن پيون ۽ انشاء الله عنقريب سنڌ جي ٻين تقريبن سڀني شهرن ۾ اسان هي ڪاپيون آڻينداسين انشاء الله ۽ هن ڪاپيء جو لاڙڪاڻي ۾ ملڻ جو هنڌ آهي جواد بڪ اسٽور لاهوري مل لاڙڪاڻا. سڀني دوستن کي عرض آهي ته مهرباني ڪري ان ڪاپي کي خريد ڪيو ۽ جن شهرن ۾ هي ڪاپيون نه پهتيون آهن ته اتان جا جيڪي به بڪ اسٽور آهن اهي اسان سان رابطو ڪن اسان جي نمبر تي انشاء الله اسان انهن تائين به ڪاپيون هي پهچائينداسين. وڏي توهان جي مهرباني ڪاپي تمام سٺي آهي اندريون پيپر به ان جو تمام سٺو آهي. توهان ڏسندا توهان کي انشاء الله مزو اچي ويندو. توهان سڀن وڏي مهرباني. جي ناظرين اچو ته حبدار علي کان پڇون ٿا ته اوهان ڏسندڙن کي هينئر ڪنهن جو ڪلام ٻڌائي پيو. جي هينئر سنڌ جو تمام بهترين شاعر لاڙڪاڻي شهر جو مهراڻ ڌامراهي ان جي تمام بهترين شاعري دوستن جي نظر آ. سونهن جا پاڻ يار ٿي وياسين. سونهن جا پاڻ يار ٿي وياسين، لوڪ تي ڄڻ ته بار ٿي وياسين، او لوڪ تي ڄڻ ته بار ٿي وياسين، سونهن جا پاڻ يار ٿي وياسين. سونهن جا پاڻ يار ٿي وياسين، لوڪ تي ڄڻ ته بار ٿي وياسين، لوڪ تي ڄڻ ته بار ٿي وياسين. آيو منهنجي اندر لڳي ويٺو، آيو منهنجي اندر لهي ويٺو، زرخريدي نثار ٿي وياسين. لوڪ تي ڄڻو ته بار ٿي وياسين، هاء لوڪ تي ڄڻو ته بار ٿي وياسين. هڪڙو پل ڌار ڄڻ قيامت هئي، هڪڙو پل ڌار ڄڻ قيامت هئي، وو هڪڙو پل ڌار ڄڻ قيامت هئي، هن جي ٻانهن جو هار ٿي وياسين، هن جي ٻانهن جو هار ٿي وياسين، لوڪ تي ڄڻ ته بار ٿي وياسين، او لوڪ تي ڄڻ ته بار ٿي وياسين. هاء مهراڻ کي خبر ناهي، هاء مهراڻ کي خبر ناهي، ڪيئن اسان اشڪ بار ٿي وياسين. لوڪ تي ڄڻ ته. بار ٿي وياسين، او لوڪ تي ڄڻ ته بار ٿي وياسين. جي ناظرين اچو ته عبدالله علي کان پڇون ٿا ته اوهان ڏسندڙن پرين پيارن سڪ وارن کي ڪنهن جو ڪلام ٻڌائي پيو. تمام سنڌ جو بهترين شاعر اسان جو پيارو پرين ڀاء منصور لطيف شاهاڻي گهوٽڪي شهر جو تمام بهترين شاعر آ ۽ ان جو گيت توهان دوستن جي نظر آ. جدائيء جهوري ڇڏيو پيڙي ڇڏيو گهاڻي ۾. جدائيء جهوري ڇڏيو پيڙي ڇڏيو گهاڻي ۾. مان ته ڦاٿو گهانچي مان ته ڦاٿو گهانچي ڪي سڄڻ پراڻي ۾. جدائيء جهوري ڇڏيو پيڙي ڇڏيو گهاڻي ۾. هزارين يار آهن پر نه ڪو پيو ضامن. هزارين يار آهن پر نه ڪو پيو ضامن. ڪٽي يارن جي هوندي ڪٽي دوستن جي هوندي رات سڄي ٿاڻي ۾. جدائيء جهوري ڇڏيو پيڙي ڇڏيو گهاڻي ۾. کڻو منصور شهاڻيء جي جڏهن ميت کي. کڻو منصور شهاڻيء جي جڏهن ميت کي. مون کي منهنجي ڳوٺ ته او مون کي منهنجي ڳوٺ ته دفنائجو اباڻي ۾. جدائيء جهوري ڇڏيو پيڙي ڇڏيو گهاڻي ۾. جدائيء جهوري ڇڏيو پيڙي ڇڏيو گهاڻي ۾. آپ ڪا اپنا پسنديده 5 ٽائيم ويب چينل.